ناظرين ملڪ جي ٻين شهرن جيان اڄ عمرڪوٽ ۾ به ڪشمير بنيگا پاڪستان ڪشميري ڀائرن سان اظهار يڪجهتي بليڪ ڊي جي حوالي سان ريلي ڪڍي وئي. رپورٽ ڄيٺانند مٽراڻي ڀيل مطابق high school one, high school two, سياسي ۽ سماجي ادارن ۽ ٻين اسڪولن جي استادن، شاگردن، ٻين مختلف کاتن جي آفيسرن، شهرين ڀرپور طريقي سان ريلي ۾ شرڪت ڪئي. ريلي سڀني معززين جي سربراهي ۾ ٿي. ڪشميرين سان يڪجهتي اظهار ڪيو ويو. ڪشمير کي آزاد ڪرڻ جا نعرا به هنيا ويا، پاڪ فوج جا اڀ ڏاريندڙ نعرا هنيا ويا. ۽ هنن وڌيڪ چيو ته پاڪستان هميشه ڪشميرين جي آزادي جي ڳالهه ڪئي آهي ۽ هميشه ڪندو رهندو. پاڪستان زنده باد پاڪستان زنده باد. دادا ٿورو ٿورو سائيڊ تي فوٽو مووي ٺاهي سجاني مووي ٺاهي. ڪشمير بنيگا ڪشمير بنيگا پاڪستان زنده باد پاڪستان زنده باد پاڪستان زنده باد ڪشمير بنيگا ڪشمير بنيگا ڪشمير بنيگا پاڪستان زنده باد پاڪستان زنده باد پاڪستان زنده باد ڪشمير بنيگا.